گوگول خەرىتىسىنى كۆزەتكۈچىلەر چەرچەن ناھىيەسىنىڭ تەكلىماكان قۇملۇقىغا يېقىن بىر جايدا گۇمانلىق بىر نۇقتىنى بايقىغان بولۇپ، ئۇنىڭ ئەتراپىدا تاشلاندۇق زاۋۇتلارغا ئوخشايدىغان بىنا ئىزلىرى كۆرۈلگەن. گوگول خەرىتىسىدىن كۆرۈنگەن بۇ گۇمانلىق نۇقتىنىڭ راكېتالىق باشقۇرۇلغان بومبا قويۇپ بېرىش ئورنى ئىكەنلىكى ئىلگىرى سۈرۈلمەكتە. خىتاي رېجىمى يېقىنقى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى ئىرقىي قىرغىنچىلىق جىنايىتىنى ئىجرا قىلىشتا ئالاھىدە مۇھىم رول ئوينىغان بىر قىسىم ساقچى دائىرىلىرى ۋە ساقچىلارنى ئالاھىدە ئۇقتۇرۇش چىقىرىپ تەقدىرلىدى. خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى تەشۋىقات ئورگىنى تەڭرىتاغ تورىنىڭ بۇ ھەقتىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي جامائەت خەۋپسىزلىكى مىنىستىرلىقى ۋە خىتاي كوممۇنىستىك ياشلار ئىتتىپاقى مەركىزىي كومىتېتى ئومۇمىي ئۇقتۇرۇش چىقىرىپ، شەرقىي تۈركىستاندىكى ساقچى دائىرىلىرىدىن ئۈرۈمچى شەھەرلىك جامائەت خەۋپسىزلىكى ئىدارىسى ئالاھىدە ساقچى 8-تارماق ئەترىتىنىڭ بىرىنچى چوڭ ئەترىتى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالغان سەككىز كوللېكتىپ ۋە 24 ساقچىنى ئالاھىدە تەقدىرلىگەن. خىتاينىڭ رايون ۋە يەر شارى خاراكتېرلىك رولى كۈنسېرى كۈچىيىۋاتقان ئەھۋالدا، ياپونىيە ئامېرىكا بىلەن ھەربىي كۈچىنى كۈچەيتىش ھەمكارلىق مۇساپىسىنى تېزلەتمەكتە. ياپونىيە دۆلەت مۇداپىئە مىنىستىرى كىشى نوبۇ ئالدىنقى ھەپتە بەش بۇرجەكلىك بىنادا ئامېرىكا مۇداپىئە مىنىستىرى ئوستىن بىلەن خىتاينىڭ روسىيە ئۇكرائىنا كىرىزىسىغا تۇتقان پوزىتسىيىسى، ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى تەڭپۇڭلۇق ۋە تەيۋەن بوغۇزىنىڭ مۇقىملىقى قاتارلىق مەسىلىلەرنى مۇزاكىرە قىلدى. تەرەپلەر ئامېرىكا ۋە ياپونىيەنىڭ بىخەتەرلىك ئىستراتېگىيەسىنى تېخىمۇ ماسلاشتۇرۇش ۋە مۇستەھكەملەشكە قوشۇلدى. ئامېرىكا پىرېزىدېنتى جو بايدېن ئۇكرائىنا ئۇرۇشى سەۋەبىدىن دۇنيادىكى مۇھىم يېمەكلىك بىلەن تەمىنلەشنىڭ توسۇلۇپ قالغانلىقىنى بايان قىلىپ، ئامېرىكا ئۇكرائىنانىڭ يېزا ئىگىلىك ئېكسپورتى قىزىل رەقىمىنى تولدۇرالايدۇ، دېدى. بايدېن ئىللىنويس شتاتىدىكى بىر دېھقانچىلىق مەيدانىنى زىيارەت قىلغاندا، دۆلەت ئىچىدىكى ئىشلەپچىقىرىشنىڭ مۇھىملىقى توغرىسىدا سۆز قىلدى. بايدېن ئامېرىكىنىڭ دۆلەت ئىچىدىكى پۇل پاخاللىقىنىڭ ئېشىشىغا قارشى كۈرەش قىلىش بىلەن بىرگە، ئۇكرائىنا ئۇرۇشىغىمۇ يېقىندىن كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىنى تەكىتلەپ، ئۇكرائىنا بىلەن بولغان ئۇرۇش دۇنيادىكى ئەڭ مۇھىم يېمەكلىك مەنبەسىنى ئۈزدى، دېدى. ئىگىلىنىشىچە، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى ئاممىۋى دىپلوماتىيە مۇنبىرى ئۆزبېكىستاننىڭ پايتەختى تاشكەنتتە ئۆتكۈزۈلگەن. ئۆزبېكىستاننىڭ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىدىكى نۆۋەتچى رەئىسلىك يىلىدا ئۆتكۈزۈلگەن ئاممىۋى دىپلوماتىيە ئۆزئارا چۈشىنىشىش تېمىسىدىكى مۇنبەرگە روسىيە، خىتاي، قازاقىستان، قىرغىزىستان، تاجىكىستان، پاكىستان، ھىندىستان ۋە ئۆزبېكىستاندىن كەلگەن نۇرغۇن پارلامېنت ئەزالىرى، ھۆكۈمەتسىز تەشكىلاتلار ۋە ئاقىللار مۇنبىرىنىڭ ۋەكىللىرى قاتناشقان. 4-ئايدا روسىيەنىڭ تاشقى پېرېۋوت ساپىسى 593 مىليارد دوللارغا چۈشۈپ، ئالدىنقى ئايغا سېلىشتۇرغاندا 13 مىليارد 300 مىليون دوللار ئازايدى. غەرب دۆلەتلىرى ئۇكرائىنا ئۇرۇشى سەۋەبىدىن روسىيە مەركىزىي بانكىسىنىڭ خەلقئارا زاپىسىنىڭ يېرىمىغا يېقىنىنى توڭلاتتى. قاتارغا جايلاشقان ئەل جەزىرە تېلېۋىزىيە قانىلىنىڭ ئايال مۇخبىرى شېرىن ئەبۇ ئاكىلى ئىشغال ئاستىدىكى ئىئوردان دەرياسىنىڭ غەربىي قىرغىقىدىكى جېنىن مۇساپىرلار لاگېرىدا ئىسرائىلىيە ئەسكەرلىرى تەرىپىدىن ئېتىلغان ئوقتا ھاياتىدىن ئايرىلدى.